شرط چھ نماز قبول گژھنس سہ ہسا چھ طہارت اتھے کن چھ شرط عبادت قبول گژھنس کیا چھ سہ چھ توحید اللہ تعالیٰ سنز وحدانیت توحیدک اقرار کرن تحقیق توحید فیضا دخل الشرک فی العبادت ییلہ ہسا اتھ عبادتس اندر کیا گژھ شرک داخل فسدت کل حدث اذا دخل فی الطہارت یہ ہسا چھ فاسد گژھان یہ نماز تتھے پاٹھ یتھ پاٹھ ہسا یہ کیا چھ ونان نماز چھ فاسد گژھان آ ییلہ ہسا اتھ اندر حدث داخل گو امہ پتہ فرما فاذا عرفت ان الشرک اذا خالت العبادت افسدها واحبط العمل وصار صاحبه من الخالدين في النار ییلہ ہسا چھ وزونت یس ہسا شرک چھ اذا خالت العباده ییلہ ہسا عبادت سیدی مکس کرن کیا شرک اور امیش دم کیا اللہ تعالیٰ سنس رسول صلی اللہ علیہ وسلم تجن ولقد اوہیا الیک و الی الذین من قبلک لئن اشرکت لیحبطن عملک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہ پیٹھ تہ حض آئی وحی کرنا اور تہ برونہ یم پیغمبر علیہ السلام آئی تمن تہ کر مے یہی وحی امے چیزچ تلقین امے چیزچ تاکید لئن اشرکت لیحبطن عملک اگر تہ تہ شرک کرو تہنز تمام عمل گژھن ضائع اسی لیے مشرکس مل نہ کن عمل ہند ثواب کہین تہ اس لیے یہ پن پان ژٹان ہٹمٹے تو اسی لیے گھس اخ انسان پن پان پن دل پن دل و دماغ گنڈن شرک نشن پاک کرن توے شیطنت اس یم قواعد اس شیخ رحمہ اللہ یم شرک نشن کھسناوا کہ یہ شرک گناہ انسانن آسن عمر عمل کرمت مگر ایم آس ات سیتن کا شریک ٹھہرامت امس مل نہ اجر کہین تہ تو یہ ونا ییلہ ہسا ژے زونت کہ شرک ییلہ ہسا کن عبادتس سیتن میل یہ رلان ای مکس گژھ افسدہا یہ عمل چھ گژھان فاسد یہ چھ وسیت پیوان وصار صاحبہ من الخالدین فی النار اور یس شرک کرن وول چھ یہ چھ جہنمک حقدار بنا اور تم جہنمک حقدار یہ مز نیرت ہیکہ کہین تہ تکیاز اللہ تعالیٰ چھ یہ جنت حرام کرمت مشرکن پیٹھ اور مشرک یس مود یم سد خاتم شرکس پیٹھ گو اللہ تعالیٰ ظالمس ہمیشہ ہمیشہ خاطر جہنمس اندر یہ نیرن ام مزندر کہین تہ اس لیے پن پا پن پان شرک نشن پاک کر عرفت ان احم ما علیک ہو معرفت ذالک تیل اکس انسانس یہ کران تلقین علی شیخ رحمہ اللہ ونان تیل ثے پیٹھ لازم ث زانک یہ معرفت امچ کمچ شرک کیا گو لعل اللہ ان یخلصک من ہذہ الشبکہ وہی شرک الشرک باللہ تاکہ اللہ تعالیٰ کری ژے خالص اللہ تعالیٰ بچی ژے ام جال نشن تو یہ لفظ کیا شیخ رحمہ اللہ استعمال کران الشبکہ شبکہ کیا گو نیٹ یہ نیٹ یہ اک جال اک یہ شیطان سندو چالو اندر بڑ اک چال اک اس یت اندر ژے شیطان یسان پھساون اسی لیے ژے زان یہ شرک کیا گو یت متعلق اللہ تعالیٰ فرمو ان اللہ لا یغفر ان یشرک بہ وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَن يَشَاءُ بے شک اللہ تعالیٰ کرن مغفرت ات چیز کہ تمس سی شریک ٹھہران وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَن يَشَاءُ اور ام علاوہ یس یس تس کر اللہ تعالیٰ معاف وَذَلِكَ بِمَعْرِفَةِ اربع قواعد ذَكَرَهُ اللہ جل وعلا فی کتابی اور ات اندر چیز ثور قید زانن یمو سن سے تری فکری شرک کیا گو ات کن ات شبکہ یت کن ات نیٹس آسان اخ لنڈ یپ آسان بیاکھ آسان یپ یعنی یہ ولت ات آسان یعنی کراسس اندر یعنی ام پندا ونوس یا امک ام کیا ونان یمو سی بنیامت یہ نیٹ اتھے کن ات شرکس طریق ات تیت تی طریق انسانس تر فکری کہین تہ یت متعلق رسول اللہ صلی اللہ علیہ وسلمو فرمو یہ شرک ہسا تتھے پاٹ یت کن امس ری ہز آہٹ آسان ری ہند یت کن پکن آسان تتھے پاٹھ ہسا شرک آسان یعنی یہ کن یہ کتن اکس انسانس اندر سرایت کران یا اکس سوسائٹی اندر سرایت کران انسانس ترا فکری کہین تہ اور اسی لیے ہسا ثے زان یعنی ث زان ام ثور قاعدہ تو امو سی تری ثے فکری کیا ونان شرک کیا گو اور یم قاعدہ ام چھ پانے لکھان کہ ہسا اللہ تعالیٰ سن کتاب اندر بیان آمت کرنا